تحصیل تمپ ءِ سول سوسائٹی انجمن تاجران ءِ یک ڈلے ءَ گوں کیچ ءِ ڈپٹی کمشنر ءَ گوں آئی ءِ کارگس ءَ گند ءُ نند کتگ۔ اے درگت ءَ نصیر گچکی، میر زبیر ءُ ایدگہ ساڑی بوتگ اَنت۔ ڈل ءَ ڈپٹی کمشنر ءَ گوشتگ کہ تمپ ءِ درستیں ڈپارٹمنٹانی سروک وتی ڈیوٹی ءَ نیاہاں، چریشی ءِ سبب ءَ دمگ ءِ مہلوک جنجالانی آماچ اَنت۔ زانگ بہ بیت کہ 12 سال ءَ پیسر درستیں محکمہانی کارمستر تربت ءَ منتقل کنگ بوتگ اَنت۔ آہاں لوٹ کتگ کہ نوں ایمنی ءِ جاورانی تہا گہتری اتکگ، پمیشکا پدا تمپ ءَ آرگ بہ بنت۔ اے درگت ءَ ڈپٹی کمشنر سدکی داتگ کہ آہانی اے جیڑہ گیش ءُ گیوار کنگ بیت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔